نتمنوا ان المنتخب الوطني ديالنا ما ياخذش المقابله بسهوله، ياخذ المقابله كجميع المقابلات اللي لعبناهم من قبل، يدخلوا بكونسونتراسيون وتركيز عالي. احنا نعم عندنا احسن هجوم، وكنتمنى ان اللعابه ديالنا يسجلوا اهداف ونفوزوا باللقب ان شاء الله. تنظن بان المغرب المنتخب الوطني عنده كامل الحظوظ بانه يفوز باللقب، وتنظن بانه غادي يفوز بجوج الصفر ان شاء الله باذن الله. احنا مع المنتخب سواء ربح سواء خسر، احنا ديما مع ديما مغرب وديما منتخب. هذا العام منتخب المحلي بين عن جداره انه يستحق اللقب، وديما مغرب وديما مغرب وديما مغرب وديما حمراء. مبروك علينا كاملين احنا المغاربه، كنحيي اللاعبين المدرب الطاقم وهاد المشجعين اللي جاوا من المغرب باش يشجعوا المنتخب المغربي، وفوز مستحق الحمد لله مستحق، والله يخلينا ديما الفوق الفوق. استحقينا هذا رغم انه اليوم كانت مقابله صعبه وتلعبت على بعض الجزئيات، والجزئيات كانت هي الضربات الثابته اللي احنا من مده احنا كنشتغلوا عليها. واليوم انا سعيد جدا لانه كانت فعاله وكانت ربما هي المفتاح ديال الفوز دي. On sont venus là pour supporter notre équipe. On est là pour remporter la coupe. C'est pas pour jouer, on est là pour remporter la coupe. On va montrer au Maroc qu'on est joué. Voilà, ce n'est pas du blague. La coupe là c'est pour le Mali. Une défense formidable, un milieu formidable, malgré ce n'est que l'attaque qui nous dérange un peu, mais nous avons confiance en notre entraîneur. Aujourd'hui, il est partout en place. Et nous sommes venus pour soulever le trophée.